دین دا ٹھیکیدار بݨے۔ وݙا دین دا ٹھیکیدار بݨے۔ کجھ ݙینھ تے لاپتہ لڳ ویس۔ ہک لحظے کیتے چیتے وچ، باقر ببلا پتہ لڳ ویسی۔ تیکوں وطن چھٹے، تیݙا کنبہ رلے، تھیوے ظلم روا پتہ لڳ ویسی۔ ایاز اللہ ایں دین کیتے ہوئے ہک پتر کوں ہا پتہ لڳ ویسی۔ یا حسین، واہ حسین، یا حسین، واہ حسین۔ جݙاں پنجتن پاک دی ہک ٻول، جݙاں پنجتن پاک دی ہک ٻول، کݙی میم آہدن، کݙی عین آہدن، کݙی میم محمد، کݙی عین علی، کݙی میم محمد، کݙی عین علی۔ جݙاں پنجتن پاک دی ہک ٻول ہے نا، کݙی میم آہدن، کݙی عین آہدن، اوں در دی خاک پاک شفا، ایں در دی خاک پاک شفا، ایکوں توں مرج البحرین آہدن۔ جن در دا ناز نماز کرے، جن در دا ناز نماز کرے، اوکوں عرشاں تے ثقلین آہدن، اوکوں عرشاں تے ثقلین آہدن۔ توجہ۔ ناشاد جیں دین کوں پتر ݙتن، اوکوں مومن لوگ حسین آہدن۔ یا حسین، واہ حسین، یا حسین، واہ حسین، یا حسین، واہ حسین۔ حاضر، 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 حاضر۔ ہر کوئی دین دے سفرے وچ، کوئی ٹردا ڳئے، کوئی کھڑدا ڳئے۔ جیں عہد کنوں آئی حد کیتی، جنگ حق باطل دی لڑدا ڳئے۔ ایݙوں یکدم سکدی سولی دا، ایݙوں یکدم سکدی سولی دا، سجھ جیوں اسمان تے چڑھدا ڳئے۔ سر منظر ساڳ تے سفر کیتے، قرآن حسین کوں پڑھدا ڳئے۔ آباد ہو، آباد ہو، آباد ہو۔ آئے، آئے، حاضر، حاضر، حاضر۔ توجہ، توجہ۔ لکھ خط پٹھیا ہتھ قاصد دے، بی بی، لکھ خط پٹھیا ہتھ قاصد دے۔ ونڄ ݙیویں حال تمام ہے، ونڄ ݙیویں حال تمام ہے۔ توں دل توں ماس بھلاویں نہ، توں دل توں ماس بھلاویں نہ۔ میݙے ویر دا اکبر نام ہے، میݙے ویر دا اکبر نام ہے، میݙے ویر دا اکبر نام ہے۔ اے خط ݙیویں ہتھ اکبر دے، اے خط ݙیویں ہتھ اکبر دے۔ اکھ صغریٰ دا پیغام ہے، اکھ صغریٰ دا پیغام ہے۔ اکھ صغریٰ دا۔ ہئی وعدہ اکبر ستویں دا، اڄ ڈھل ڳئی ݙاڈھی شام۔ یا حسین، واہ حسین، یا حسین، واہ حسین۔ قاصد کربلائے معلیٰ اچ خط چا کے پہنچے تے قاصد واپسی آ کے جواب عرض کریندے پاک بی بی the بارگاہ۔ توجہ۔ تیݙا اوں ویلے خط ملیا بی بی، شہنشاہ اکبر علیہ السلام۔ تیݙا اوں ویلے خط ملیا بی بی، جݙاں تھی ڳئی رسم تمام ہے، جݙاں تھی ڳئی رسم تمام ہے۔ پا سیر سرخ زمین اتے، قاصد آہدے، پا سیر سرخ زمین اتے، تیݙے ویر کیتا آرام ہے۔ تیݙے ویر کیتا آرام ہے، اکبر ویر کیتا آرام ہے، اکبر ویر کیتا آرام ہے۔ ایہو رووݨ عبادت۔ عین عبادت۔ تیݙا اوں ویلے خط ملیا بی بی، جݙاں تھی ڳئی رسم تمام ہے۔ سر سرخ زمین اتے، تیݙے ویر کیتا آرام ہے۔ ساکوں ملک عراق پسند آ ڳئے، ساکوں ملک عراق پسند آ ڳئے۔ تقدیر دے من احکام ہے، تقدیر دے من احکام ہے۔ کل چنج اکبر دی گھن ویسن کلثوم تے زینب شام۔ یا حسین، واہ حسین، یا حسین، واہ حسین۔ والا کا، والا کا، والا کا۔ میں نوکر، میں نوکر، میں نوکر۔ اہل بیت دا درد رکھݨ والے نال میں انہاں دا نوکر ساں۔ توجہ۔ تیݙا اوں ویلے خط ملیا بی بی، جݙاں تھی ڳئی رسم تمام ہے۔ پاسے سرخ زمین اتے، تیݙے ویر کیتا آرام۔ ساکوں ملک عراق پسند آ ڳئے، ساکوں ملک عراق پسند آ ڳئے۔ تقدیر دے من احکام ہے، تقدیر دے من احکام ہے۔ کل چنج اکبر دی گھن ویسن ایہے بیبیاں پاک شام۔ یا حسین، واہ حسین، یا حسین، واہ حسین۔